السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وجميع الصحابة ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله وتثبيتا من عند أنفسهم كمثل جنة بربوة فأصابها وابل فآتت أكلها ضعفين وإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ گوں وتی بلوچی نام و توار و گوں وتی بلوچی نسب و نسبت ءَ، اے آیت گوستگیں آیت ءِ پہ مانا و مفہوم و مقصد ءَ ہمراہ۔ گوستگیں آیت ہما انسانانی بیان ءَ ات کہ مالا وتی ہلیننت، بلے مقصدش اللہ ءِ وژنودی نہ انت۔ آیانا ہم مثالے دیگ بوت کہ اودا ہم یک جاہے ہورے گواریت، ہورے گوارگ ءِ بدلا نفع فائدہ آیانا گیشتر نقصان رسیت و ہچ پیمیں خیرے آیانا نصیب نبیت چہ اے ہورا۔ ہمے پیما صدقہ اللہ ءِ رحمتانی گوارینوکیں یک ہورے سبب جوڑ بی، بلے اے ہور ہر کجا نگواری۔ اے آیت ءَ ما شما بچاریں۔ ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله۔ ہما انسان و ہما کس کہ آ وتی مالا ہلیننت و خرچ کننت، بلے چہ اے مالے دیگا، ہلینگا آ اللہ ءِ وژنودی ءَ لوٹ۔ یعنی مقصد اللہ ءِ رضا۔ یک۔ وتثبيتا من عند أنفسهم۔ و چہ وتی گورا خالص و پکا و صاف و سلیں ایمان پیش دارگ کہ خدا مارا اے حکم دات و مارا اللہ ءِ اے حکم ءِ سرا یقین و باور انت۔ و پدا عجیبیں چیزے مال۔ تو فرض کن انسان چنکدر وا، چنکدر پوشیت، چنکدر ریچیت۔ اگر انسان وتی ہمے مال ءِ تہا پہ دیمیں رہت و ریچاں داران کنت، چہ ہمشاں یک غریبے کار شر۔ پہ مسلمانا وقتی کہ اللہ ءِ اے سودا ہستیں کہ جان و مالی گوں اللہ ءَ بایدیں کہ بہا ببن، گڑا آ و ہمے نیت ءَ بکنت کہ منی مال خدائی ایں و چہ خدائی داتگیں مالا وت ورگ، وتی لوگ ءِ مردمانا دیگ، وتی آپ و لاپ و لانک و ضرورت و سواری و گاڑی و ضرورت، اے تمام تئی حق انت۔ ہمے ہم پہ تو اگر حلال و پاکینا اجر ءِ سبب جوڑ بنت۔ بلے ڈبگ و مچ کنگ و ریچگ، اللہ اکبر، استغفر اللہ۔ پہ نام نمود ہلینگ، استغفر اللہ۔ اے خدا ءِ پسند نہ۔ مال ءِ آیگ ءِ تہا ہم انسان ہنچو کہ حلال و حرام ءِ حکمانی ما تقاضا ءَ چاریں، یک یک دانک ءِ تہا بایدیں کہ آرا اے دلگوش بہ بی کہ حرامے نی گوں مہ ترے۔ ہمے پیم ہلینگ ءِ تہا ہم بہ بی کہ کمترکیں مقدارے چہ اے مالا ناشریں و ناجائزیں راہے ءَ بروت۔ بروت، اللہ ءِ رضا ءِ راہ ہم بروت، چیکہ کہ روت بروت، و انسان چہ اللہ ءَ توفیق بلوٹی۔ نو فرمان کن کہ اے مردم ءِ مثال کہ مالا وتی ءَ پہ اللہ ءِ رضا ءِ خاطر ءَ دنت، وتی ایمان ءِ محکمی و مضبوطی ءِ جہت ءَ دنت، اشی مثال ءَ بیا و بچار۔ آئی مثال اش ات کہ یک کانگڑے بلاہیں کہ آ کانگڑ ءَ را ہاک و دنزاں گپتا، اگر دانیچکی دانگوکے یا دگہ ہنچیں کسانکیں چیزے اودا پکپی و کسانکیں نمبے و نودی سببا بلکہ تیجے بدن، بلے ثمرہ بدن و فصل بودن ہے۔ لیکن ادا چون ہیں؟ کمثل جنة بربوة۔ اے مرد خرچ و انفاق، آئی مثال چو یک باغے، یک بکلی گائیں کہ آ باغ و بکل یک گوات کپتین و روچ کپتین زمینی سرا آباد کنگ بوت۔ یعنی ہنچین زمینے کہ اودا گوات ہم کشار شری لگی، چہ بغیر گواتا ہم اے کشار نہ رودی، فصل نہ دا، روچی ہم بلگی کہ بغیر روچے لگگا آ محکم نہ بی۔ فصل وقتا فصل شریا نہ پشی تو جاندار نہ بی۔ نو جنة بربوة، اے جنت و باغ کہ یک برزیں زمینی سرا اشرا ہورے گیرت، فأصابها وابل، اے باغا ہورے گیرت، شریں ترندیں ہورے، نگورتیں ہورے، تئی بشامی ہورے، تئی زمستانی ہورے، ہورے گیرتے، گڑا آتت أكلها ضعفين۔ اے وتی فصلا دنت دو برابر، یعنی چہ وتی زرخیزی بدلا، انچو کہ شما پیسری آیتانی تہا دیست کہ یک دانگے پہ ہفت ہوشگ، ہفت ہوشگے ترا دانگے 100 دانگ ارمان ببی و پدا والله يضاعف لمن يشاء۔ والله يضاعف لمن يشاء، کم و کیف دوئین تہا، مقدار تہا ہم و کیفیت تہا۔ و اے ہم حقیقتے کہ یک دانگی دانے چہ ہفت ہوشگا ہم گیشتر۔ اے ہم یک حقیقتے کہ ہر یک ہوشگی چہ 100 دانگا گیشتر دان اللہ حکمہ وتی تہا جاگہ۔ بلے اصل اے نہیں انگا، اصل پدا اشیں کہ اجر اعتبار تو یکی دات، تی آ یکین را اللہ پہ ہفتا، پدا ہفتا را پہ 700، و چہ آئی بعد ہرچی کہ تئی نیت ہے، تئی تثبیتا من عند انفسهم ہے، مقدار و اندازہ چینکرے، ہمیں اندازہ اللہ تئی اے فصلہ گیش۔ فرمان کن، اے وہ ہما صورتے کہ تئی اے برزگیں زمین سر کشارا ہوری بگی، گڑا زنڈیں فصلی دنت ترا دوبر برابر۔ تنا اندازہ کہ وإن لم يصبها وابل فطل، اگر اشرا ترندیں ہوری مگی، ترندیں ہوری مگیرتی، کسانکیں ہوری بگواری، نمبی بی بی، ہمیں نمب ہم ایک کشارہ تئی گہورت کن۔ ہمیں نمب ہم تئی کشارہ نیلی گیمرگا، تئی کشارہ نیلی پہ ہشک بوگا۔ مثال اشیں، مؤمن کہ وقتی وتی مالا پہ اللہ رضا خاطر خرچ کن، گڑا آئی اے خرچ کنگ ہمیں پیم نتیجہ خیز ہے۔ و مؤمن و اہل ایمان زانگ لوٹ کہ اللہ رب العزت مئے ہچ چیز گار و گمساری نیلی۔ و ہرچی کہ ما کنیں، ما بے حال بنو، اللہ اش یادداشت۔ و پدا اے آیت، پیسری آیت آخر، والله لا يهدي القوم، کہ اللہ پاک ظالم و کافر و مشرک و فلان و فلان قومانا رہشونی ندا، آیانا نگیجی پہ راستیں راہ۔ ادا فرمان کا، والله بما تعملون بصير۔ شما ہر عملی کہ کنیت، ہرچ کاری کہ کنیت، اللہ ذات شمئے اے کارانی دریچک و ذرہیان ہم سرپورہ و سرجم گندوک۔ پمشا من ابتدائی عرض کو درمیان میں وتی عرضانی تہا کہ مال آیگ ءِ تہا ہم مردم ءَ را اے دلگوش بہ بیت کہ اگرچہ بہترین تجارتی انت، حلالیں مالاں، حلالیں انت، بلے یک تریچکے ہم چہ حرامیں راہی ہم ہے۔ دروگیں سوگند، شرین جاہا سلیں چیزے دیگ، مردم نزان، پہ نزانتی آرا فریب، اے در حرام، حرام سبب جوڑ۔ روگا ہم ہمے پہ بدے خدایا، خدا ترا دنت۔ مال اصل مالک اللہ ذات وت۔ تئی سعادت و خوش نصیبی انت کہ اللہ داتگیں مالا را تو اللہ را دات و پہ وتا جنت زرت۔ اے چند آیت انت۔ دگہ دیمترا ہم اے بحث روت انت۔ اصل اے تمام آیت مسلمانانی چاگرد ءَ را یک دگرے کڑیانی محکم دارگ و خیال دارگ حکمات۔ المسلم للمسلم کالجسد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، المسلم للمسلم کالبنیان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اے مسلمان وت ما وت یک جسمی، یک جانی۔ اے خوراک کہ تئی جسم وارت، اے ایوکا نرو معدہ یا ہضم نبی تو پدا خبر چہ اودا خلاص نبی، ہر یک اعضائی یارا چہ اے وردنا یک بہری رسی۔ چمارا، گوشارا، پونزارا، دل و جان، گٹگ و پپ و جگر، تمام۔ حالانکہ یک چیزی بوتہ کہ معدہ اشتہ۔ ہمے پیما مومن وت من وتا یک جسمی ہم، یکی گژنگیں، گڑا دومی تا سیرا نان نوا۔ اگر یکی وجنود کرتا اللہ رب العزت ءَ، آ چہ وتی ہمے وجنودی ءَ کمکے کم و گیش کنت وتی مسلمانیں براتا را۔ چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترغیب دا، نارشتی گرات یک ہنسگے آپ گیشتر کنت۔ یک ہنسگے آپ گیشتر کنت۔ واللہ بما تعملون بصیر۔ اللہ رب العزت شمے تمام عملانا تریچک و ذرہ اندازہ گا ہرچی کہ ببان گندوکیں، نو کہ گندوکیں، پدا حساب کنوکیں، پدا مٹ و بدل دیوکیں، اے دراجیں یک مسئلہ معاملے۔ پمشا اے امت ءَ را وت ما وتا وتی کار وت گیشینگ لوٹی۔ اشانا نہ حاکم ءِ انتظار کنگی ایں، نہ اشانا چہ ڈن و دران دگہ کسی ءِ انتظار کنگی ایں۔ ہر کسی دست پہ دومی ءَ پہ خیری ءِ پیش گیجگ ءَ باید کہ پیش بکپی۔ و اے امت سلف صالحین، اے امت صالح و نیکیں مردمانی عادت ہمے بوت۔ انگت ہم اے عادت باید کہ امت تہا ہست و موجود بہ بیت۔ و لہتے قومانی تہا و اے صفت ہستن کہ چہ آیان تئی قوم انت۔ کہ تئی قوم تہا اے بہ عنوان یک صفتے، نان شلون چو نان دہ و فلان و فلان و فلان، ہیچی ہم۔ ہمیش فقط نیت وتی خاص کن۔ و اللہ کار خیر با۔ مرچی دانکاں گوں ہمے ہبراں آسر کنیں۔ و انشاءاللہ العزیز دیمترے دیوان ہم اے بابت آیتانی آدگہ حصہ سرا بی۔ اللہ رب العزت اے دمان و اے دانکانا چہ من و چہ شما قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت خیر و برکت سبب بباتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔